عمران نیازی دے 5 سال دے وچ کیڑھے آدمی کوں ٹیلی ویژن دے اتے چور نہیں آکھیا ڳیا؟ بدگمانی دی ٹرین لا ݙتی انہاں نے۔ فیاض الحسن چوہان، اسد عمر، شاہ محمود قریشی، زرتاج گل، رسولا دریشک، حسنین دریشک، چوہدری فواد، ہر قسم دا بندہ پورے پاکستان دی ٹی وی دے اتے پی ٹی I دا آندا ہا، ہر ہک کوں چور آہدا ہا۔ کہیں دے پیو دی جرات نہیں تھئی فاروق لغاری دی صفائی۔ اساݙے واسطے ایہا اثاثہ ہے۔ او چوٹی والو، ہماری اولاد کو کوئی آج مائی کا لال چینی چور کی اولاد نہیں کہہ سکتا۔ کل میں نے کہیں انٹرویو میں تھے کہ نوجوان پوچھتے ہیں موروثی سیاست کے متعلق کیا خیال ہے، کیوں اویس لغاری کا بیٹے کا حق ہے، کیوں منصور لغاری کے بیٹے کا حق ہے، کیوں جمال لغاری کے رشتہ دار کا حق ہے؟ اے موروثیت دے وچ سیاست کیوں کریندے ہو؟ میں اوں کنے سوال پچھے می، یہ بات فیشن کی حد تک صحیح ہے۔ کیوں وکیل کے بیٹے کا حق ہے وکیل بننا؟ کیوں ڈاکٹر کے بیٹے کا حق ہے ڈاکٹر بننا؟ کیوں ایک دکاندار کے بیٹے کا حق ہے دکانداری کرنا؟ کیوں ایک کسان کے بیٹے کا حق ہے کسان بننا؟ کیوں ایک لوہار کے بیٹے کا حق ہے لوہا کے ذریعے اپنی محنت کمانا؟ کیوں ایک الیکٹریشن کا بیٹا الیکٹریشن بنتا ہے؟ کیوں ایک پلمبر کا بیٹا پلمبر بنتا ہے؟ اگر ان میں سے کوئی بھی ڈاکٹر دا پتر اگر ایم بی بی ایس پاس نہ کریسی، او ڈاکٹر کدے نہیں بݨ سڳدا۔ وکیل دا پتر جیلے ایل ایل بی جیلے تک نہ کرے، او وکیل نہیں بݨ سڳدا۔ سیاستدان دا پتر اگر عوام دے دل دے وچ جا نہ بݨیسی، اوندی خدمت تے نوکری نہ کریسی، او بھاویں جتنے وݙے پیو دا پتر ہووے، او سیاستدان نہیں بݨ سڳدا۔ اے آدھے، اے اپݨے انٹرویوز دے وچ لوگ پروپیگنڈا کریندے ہن، لغاریوں نے 70 سال میں اس ملک کو دیا کیا ہے؟ او سنو چوٹی والو، لغاریوں نے کیا دیا ہے اس ملک کو؟ لغاریوں کے آباء و اجداد نے آپ کے آباء و اجداد کی موجودگی میں بلوچی قوانین کو ایک طرف پھینک کے اللہ تعالیٰ کی شریعت کا نفاذ اس علاقے میں 100 سال پہلے کیا۔ لغاریوں کے آباء و اجداد نے اسی شہر میں جب تعلیم کا اسکول بنایا، نواب جمال خان کے پردادے نے، اوں وقت سب جاگیردار اور تمندار انہیں دے کولوں کٹھے تھئے، آکھیا، توں کیا کریندا پئیں؟ توں ٹھیک ہے؟ اوں آکھیا، میں شریعت دے مطابق تعلیم کوں اپݨے علاقے وچ فروغ ݙیندا پیا، تعلیم دی بنیاد رکھی۔ میݙے ݙاݙے نے، اے جیڑھی نہر ہے، چوٹی پچادھ ہوندا ہا۔ نوجوانوں، تاریخ پڑھو، چوٹی پچادھ دا حصہ ہوندا ہا۔ اے نہر مانکے دے اتے بݨݨی ہئی۔ نواب محمد خان نے اپݨے اتے ایوب خان دے زمانے وچ پرچے کروا کرئی، اے نہر بݨا کرئی، ایں علاقے کوں سرسبز کیتا تے لوگیں کوں روزی روٹی دا ذریعہ ݙتا۔ اے جیڑھی مانکا پئی ہے، اے مانکا پاکستان کے اسی حصے میں لغاری کے آباء و اجداد نے اپنے لوگوں کے فائدے کے لیے اپݨی ذاتی خرچے دے اتے دریائے سندھ کنے کڈھ کرئی مانکے کوں بݨایا۔ اڄ دا سارے سیم کھالے لغاری گروپ نے بݨائے، فیڈر لغاری گروپ نے بݨائے، گرڈ اسٹیشن لغاری گروپ نے بݨائے، چوٹی کوٹ چھٹہ لغاری گروپ نے بݨایا، چوٹی چوٹی بالا لغاری گروپ نے بݨایا، چوٹی جامپور روڈ لغاری گروپ نے بݨائی، چوٹی ٹالپور روڈ لغاری گروپ نے بݨائی، اس کو شیشہ روڈ لغاری گروپ نے بݨایا، یہاں کے ڈگری کالجز لغاری گروپ نے بݨائے، واٹر سپلائی اسکیمیں لغاری گروپ نے بݨائی۔ فورٹ کانڈلو کے رستے میں نہر کے اوپر نہیں جیڑھی ہے، اوندے اتے برج فاروق لغاری نے بݨائے۔ کیڈٹ کالج جس کے اندر ایک غریب آدمی کا بچہ کل میری اولاد کے ساتھ کرسی کے اوپر بیٹھ کے بریگیڈیئر اور جنرل بنے گا انشاءاللہ، وہ لغاری گروپ نے بنایا۔ کہ کیا اڳلے 5 سال پی ٹی I دے ایم این اے دی سوچ دے مطابق ہی شہر دے وچ حکومتی زمینیں دے اتے قبضے کر کرئی دکاناں بݨنیاں، یا ہک عقل والی سوچ، پڑھی لکھی سوچ، جیڑھی اپݨے آپ کوں پہلے انہیں علاقے وچ ثابت کر چکی ہے، اوندے مطابق چوٹی کوں پنجاب دا سب کنے خوبصورت تے چنڳا قصبہ بݨاوݨے؟ اے سوال ہے، بیٹھو، بیٹھو، اے سوال ہے، اے ضروری سوال ہے۔ اے سوچ دا سوال ہے۔ عمران خان دی سوچ نے تساں کوں پچھلے 5 سال وچ 1 کروڑ نوکری تے 50 لکھ گھر ݙتا ہا۔ او سوچ تباہ تھی ڳئی، او سوچ فیل تھی چکی ہے۔ او سوچ دے وݙے وݙے جیڑھے انہاں نے تساݙے سامݨے دعوے کیتے ہن، انہیں دعوے وچوں ہک دعویٰ وی ایں قصبے تک نہیں پہنچا۔ 1 کروڑ نوکری وچوں ایں قصبے دے لوکیں دا کم از کم 1700 نوکری دا حق بݨدا۔ انہیں 1700 نوکری وچوں ہک نوکری تساݙے انہیں نوجوانیں تک پچھلے 5 سال وچ عمران نیازی نے یا عثمان بزدار دی حکومت نے نہیں پہنچائی۔ فاروق لغاری دی سوچ اوندے برعکس ہئی۔ اوں کݙاہیں تساکوں وعدہ نہیں کیتا ایں قسم دا جیڑھا او اپݨا پورا نہیں کریا۔ اوں تساکوں تعلیم دی سوچ ݙتی ہے، امن و امان دی سوچ ݙتی ہے، جاگیردارانہ سوچ دے خلاف سوچ ݙتی ہے، پڑھی لکھی سوچ ݙتی ہے، انصاف دی سوچ ݙتی ہے، قبضے نہ کرݨ دی سوچ ݙتی ہے، چوٹی زیریں کوں پورے ملک اچ اوندا ناں کھڑا کرݨ دی سوچ ݙتی ہے۔ تساکوں ہݨ کݙاہیں وی کہیں چوٹی والے کوں پورے پاکستان اچ اڄ تک کہیں آدمی نے اے گلہ نہیں ݙتا کہ چوٹی والے سیاسی لیڈر بے ایمان ہن، حرام خور ہن، انہاں نے پاکستان دی دولت کوں لوٹ کراہیں ٻاہر ملکیں اچ گھن ڳئے۔ سردار فاروق خان دی سوچ نے چوٹی کوں ہک وقار ݙتے، ہک عزت ݙتی ہے، ہک نیک نامی ݙتی ہے۔ اساں چودھار ٻیٹھے ہوں، اساݙی زمیناں کݙہیں اتھاں ہن، کݙہیں اتھاں ہن۔ اساݙی زمینیں دے وچ مسلسل کمی تھئی ہے۔ اساں انہیں زمینیں کنے ودھا کراہیں لوکیں دے اتے قبضے نہیں کیتے۔ اساں حرام خوری کر کراہیں آسے پاسے ساری دکاناں نہیں خرید کیتیاں۔ اساں تساݙے سامݨے ہک کھلی کتاب ہوں۔ ایں سوچ دی قدر کرو۔ ایں سوچ کوں، ہک شرافت دی سوچ کوں، غیر انتقامی سوچ کوں، برداشت دی سوچ کوں اپݨے گھریں دے ٻاہر عام غریب آدمی ہک کھوکھے دے اتے پی ٹی I یا پیپلز پارٹی دا جھنڈا لا کراہیں کھڑا ہووے، اوندا جھنڈے کوں نہ پٹݨ دی سوچ کوں۔ ہر مسلک دی مسجد تے امام بارگاہ ایں چوٹی گھر دے وچ موجود ہے۔ اپݨی دینداری دے وچ ہر مسلک کوں قبول کرݨ، ہر مسلک دا احترام کرݨ، ہر مسلک دے وچ بھائی چارہ قائم کرݨ، ایں سوچ کوں، آزادانہ سوچ کوں، ایں سوچ دے رکھوالے بݨو۔ اگر ایں سوچ دے تساں رکھوالے نہ بݨسو، اگر چوٹی کمزور تھیسی، تے اے سوچ کمزور تھیسی۔ فاروق لغاری نے 1971 دے وچ اپݨی ملازمت حکومت دی ڈپٹی کمشنری تے 650 مربع زمین چھوڑ کراہیں جیلے ہک سیاسی جدوجہد کیتی ہئی، اوندے ترے اصول ہن۔ لغاری گروپ دا مطلب ترے اصول ہن: ایمانداری، ہک ٻئے کوں معاشرے دے وچ برداشت کرݨ تے لوکیں کوں بنیادی سہولیات ݙیوݨ۔ ایں سوچ کوں جیڑھے ݙیہاڑے اساں چھوڑ ݙیووں، ایں سوچ دا جیڑھے ݙیہاڑے اساں دامن تے علم چھوڑ ݙیووں، تساں اساں کوں ضرور چھوڑ ݙیو، لیکن جیڑھے ویلے تک انہیں اصول کوں اساں قابو رکھی کھڑے ہوں، ایں سوچ دی قدر کرو۔ عمران نیازی دے 5 سال دے وچ کیڑھے آدمی کوں ٹیلی ویژن دے اتے چور نہیں آکھیا ڳیا؟ بدگمانی دی ٹرین لا ݙتی انہاں نے۔ فیاض الحسن چوہان، اسد عمر، شاہ محمود قریشی، زرتاج گل، نصراللہ دریشک، حسنین دریشک، چوہدری فواد، ہر قسم دا بندہ پورے پاکستان دی ٹی وی دے اتے پی ٹی I دا آندا ہا، ہر ہک کوں چور آہدا ہا۔ کہیں دے پیو دی جرات نہیں تھئی فاروق لغاری دے سپاہی کوں چور۔ اساݙے واسطے ایہا اثاثہ ہے۔ او چوٹی والو، ہماری اولاد کو کوئی آج مائی کا لال چینی چور کی اولاد نہیں کہہ سکتا۔ کیونکہ ہم نے تم نوجوانوں کے ووٹوں کے اوپر اپنی شوگر ملیں نہیں کمائی کی۔ ہم نے اپنے حکمران لیڈروں سے جا کے شوگر مل کے پرمٹ نہیں مانگے۔ اگر مانگے تو تمہارے مستقبل کے لیے یہاں تعلیم، روڈیں، پانی، بجلی اور اس قسم کی سہولیات مانگی ہیں۔ اور مانگیں گے، اور بھیک مانگنے میں فخر حاصل ہے ہمیں۔ ایسا عوام کی بھیک مانگی جاتی ہے۔ اساں پچھلے 5 سال وچ اے چوٹی شہر ہا، جیکوں پتہ ہا میں ہک اپوزیشن دا ایم پی اے بݨݨ ویندا پیاں۔ 2018 دا ہک ریلا ہا، یاد ہے؟ او بے ایمانی دا ریلا وی ہا، زبردستی اساݙے کنے ووٹ کھسا ڳیا ہا۔ اساں اڄ کہیں ٻئے دے مرہون منت نہیں ہووݨ چاہندے۔ اساں چاہندے ہوں عوام دے زور دے نال بݨوں، تاکہ عوام دی قدر کروں۔ عوام دا احترام کروں۔ اساں کہیں کوں سلوٹ مار کریں، اساݙا کوئی شوق کوئی نہیں ایم پی اے، ایم این اے بݨݨ دا۔ اساں عوام دے سامݨے ہتھ ٻدھ کریں ایم پی اے، ایم این اے بݨݨ چاہندے ہیں۔